اللہ کی نہیں ادب کریندا ہے معجزہ کمال تے ادب کتے پہ اللہ ہو اکبر اے ہاتھ نہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے عام ہاتھ مبارک نہیں اللہ پہ فرماندا ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ہاتھ مبارک تے ہاتھ رکھ کے بیعت پہ کریں دے در حقیقت اے تہاڈا ہاتھ مبارک مگر در حقیقت دی شان انجے جبویا اللہ دے ہاتھ دے اوتے بیعت ہو رہی ہے ید اللہ فوقہ دیہم تلو وی اللہ دا ہاتھ تے اتو وی میرا ہاتھ تے جیڑا اتلا ہاتھ سارے نالو میرا ہے تے جیڑا سب تو تلے ہاتھ او تے سونے محمد ہے اتو میرا تلو تیرا ول اتو میرا ول اتو تیرے صاحب ہے کرام دے سمجھ آئی کہ نہیں آئی اے او ہاتھ تھے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمان دن ایک واری ہور موقع بنیا پانی موقع آپ نے فرمایا کو تھوڑا جہا لئی ودے ہو جنے جی ہی تو صحیح اکھ لایا ہو او پانی اللہ آ گیا جنے ایک تھال لایا ہو بخاری نسائی موتا امام مالک حضرت انس فرمان دن او تو یہ بھی تستے تھال لے آیا گیا تھال جے لے آیا گیا ہوں لوگ ودے پہن پئی ہو پتہ نہیں کیے مسئلہ آپ نے او تھوڑا جہا پانی تھال چے پلٹیا جلے پلتے آتا فوازا آیادہ ہو فی تستے آپ نے ان کر کے ہاتھ مبارک اس تھالے چا رکھے حضرت انس فرمان دن یا ہاتھ رکھے رأیت الماء یتفجر من بین اصابعہی میں ویکھیا محمد دیا انگلان دے خلالہ مبارکاں وچ پانی دے فوارے پہ نکلتے آپ نے فرمایا توضعوا من عند آخرکم اتاول نہ کرو آخری بندے کو بے شک وضو کرنا تے مشکاں بھرنیاں شروع کرو پانی تھوڑا ہوئے تے نیڑے لینو کہی دا جب جب تسا تا کار لاؤنا پتہ نہیں پچھلے واسطے بچے کے نہیں اللہ دے پیغمبر فرمایا اگلے تسا آرام نال کھلے رہو توضعوا من عند آخرکم دسیا اے اشارے نال جب تک میں ہاتھ چاونا نہیں اللہ دی رحمت دے پر نالا کدی سکنا ہی جس نو بھی کمال ملے محمد دے ادب نال یہ اتنا لمبا موضوع ہے کہ پورا قرآن محمد دا ادب سکھائندا ہے انشاءاللہ وقت اگلے سال سے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللهم صل علی نبینا و نبیک و حبیبنا و حبیبک محمد اللهم صل على اسم محمد و جسم محمد و نظم عزم بزم رزم لحم محمد اللهم صل على اصل وصل فضل عدل نسل بدل جزل محمد اللهم صل على عین زین قرب بعد بین محمد اللهم صل على سفر حضر نظر بصر فکر فقر فخر عجز محمد اللهم صل على صدق رزق عشق محمد اللهم صل على دعائے حیائے بقائے ادائے ردائے رضائے لقائے محمد حسب محمد و نسب محمد جذب محمد و کسب محمد یتم محمد و ختم محمد اللهم صل على اللهم صل على نبينا و حبيبنا و قريبنا و مبيننا و معيننا محمد اميرنا محمد محمد و بشیرنا محمد و نذیرنا محمد اذقانا محمد و اتقانا محمد و اصفانا محمد و اولانا محمد و مولانا محمد و اجلانا و اصفا اذقانا محمد اللهم صل علی محمد اللهم صل علی عطف قطف وجه رسد لسان بیان اعلان محمد اللهم صل علی معراج مزاج می خاتم یار میزان محمد اللهم صل علی مقوال میں یار محمد اللهم صل علی ترقی تسلی تدلی تجلی تجلی محمد اللهم صل علی اوج محمد و فوج محمد اللهم صل علی صلات رکعات محمد اللهم صل علی مقام نظام کیا
قیام محمد، اللهم صل على رکوع خشوع محمد و نزوع محمد، اللهم صل على قومت قعدت جلست وقفت سجدت محمد، اللهم صل على صحاب اصحاب محمد، اللهم صل على ازواج انوار اطوار اقرار محمد، اللهم صل على نائمت فاطمت محمد، اللهم صل على حبیبت حبیبت عتیقت خدیجت محمد، اللهم صل على رفیق محمد عتیق محمد، اللهم صل على ابی بکر صدیق محمد، اللهم صل على عشاء فجر محمد، ظهر عصر محمد، حنین بدر محمد، و عمر محمد، و عثمان عنوان اعلان محمد، حبی محمد، و تقی محمد، و ولی محمد، و علی محمد، اللهم صل على نظر نظارت محمد، حکم حکمت حکم محمد، شرف شرافت محمد، دین دیانت محمد، اللهم صل على تفضل تصور تعبد محمد، اللهم صل على تنویرت تصویرت تجربت محمد، اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم ثم صل عليه. انشاءاللہ 26 فروری بھگوانی شمالی میں حضرت قاری سلیمان صاحب علامہ سجاد الرحمان صاحب کا بیان ہوگا، 19 مارچ ہتالہ میں سارا دن عظیم الشان کانفرنس ہوگی جس میں قائد انقلاب قرآنی حضرت علامہ طیب طاہری صاحب، سید شفاء اللہ شاہ صاحب بخاری، علامہ احمد شعیب خان صاحب خطاب فرمائیں۔